اڙي هي ته انڌو اهو ئي آ جيڪو پوئين دفعي فراڊ ڪري ويو. بيهه ته سائين وري چشما پايون گم ٿو ٿو اچي. بيهه ته بيهه ته بيهه. ڇا مسئلو آ ڀائي جان؟ هيڏي ته هيڏي ته خير ته آهي ڇا ٿيو ٿيو ڇا آهي؟ هل ته منهنجا بابا هل ته پوئين دفعي آيو آهيان تون مون سان فراڊ ڪري ويو آهين چشما پائي مان انڌو آهيان هتي ويهه هتي ويهه ٿيو ڇا آهي سائين آخر مسئلو؟ ويهه ته منهنجا بابا ويهه سڀ ٿو ٻڌايان توکي مان تون پوئين دفعي به مون سان ائين فراڊ ڪري آچار وٺي وئين پنجن هزارن جو. اڇا. ها چيو مان انڌو آهيان مان کي جيڪو آهي ڪم ڪرڻو آهي آچار جو مان توکي ڏسي ڪري جيڪو آهي توکي مان آچار ڏنم چئي ٻئي ڏينهن ايندم گم ظاهر ئي نه. اڇا. وري هاڻي تون چشما بشما پايون وري اونئن ئي هي ته منهنجي الله ٻڌي ڀا منهنجو حق حلال جو پئسو مون کي الله واپس ڏنو هاڻي توکي ته مان ٻڌرايان ٿو. پڙهيل گهڻو آن؟ گنج پڙهيل آن. پوء گنج پڙهيل آن توکي خبر آ ڪو عزت وارو واقعو ڇا آهي گهٽي ۾ تون سرعام ڳچي کان وٺي اچي يار تون تون مون سان ڪري ويو آن فراڊ مان ڳچي ڇا مان توسان فراڊ ڪيو آ فراڊ ڪري ويو آن تون ڇا مان انڌو آن؟ باقي سڄو آن. آهي چشمو هي منهنجون اکيون هي ڏس هي دال کائي آيو آن نه هي دال ئي لڳل. دال کائي آيو دال سان تنهنجو ڪهڙو ڪم؟ ته ڀائي جان توهان کان غلط فهمي ٿي آ. ڪهڙي مون کان غلط فهمي ٿي آ؟ بابا هو انڌو هيو نه. ها انڌو هيو. مون کي الله سائين ديد ڏني آ، هي تنهنجي آچار پئي آ، هي هي تنهنجون موبائلان پيون هن، هي چشمو پيو آ، هي توکي هتي جيڪو آ سو ڪپڙا پاتل آهن، بٽڻ آهن، هي برنيون نه مان حاجاڻي لکي پئي آ، اڃا توکي يقين نٿو اچي؟ ته پوء اهو ڪير هيو همراهه؟ الائي ڪير هيو نه، تون جو ائين منهنجي ڳچي کان وٺي منهنجي بيعزتي ڪري هتي آندو ٿي، توکي خبر آ مان ڪير آن؟ مون کي ڪهڙي خبر تون ڪير آن؟ جڏهن توهان کي اها ئي خبر ناهي ته ڪنهن جي حيثيت ڇا آهي، ڪنهن جي اوقات ڇا آهي، توهان منٽ ۾ وٺو ٿا ارس ايس ايڇ او کيرو ٻرڙو. ها يار واقعي اهو به ته همراهه تو جهڙو هيو صاحب. بابا ماڻهو ماڻهن جهڙا آهن، انسان انسان جهڙو آهي، الله سائين جو اهو هڪڙو رنگ آهي. پر بنا ڪنهن تحقيق جي، بنا ڪنهن سوچڻ سمجهڻ جي ائين ڪنهن جي گريبان کان وٺي ڪنهن کي بيستو هتي ڪرڻ اها ڪٿان جو قانون آهي؟ يار هڪڙي ڳالهه ٻڌو، هو مون سان ٻه نمبري ڪري 5000 جو مون کان آچار وٺي ويو. بهرحال صاحب تون ايس ايڇ او آن تنهنجي لاء عزت آ. هو تو جهڙو ماڻهو هيو، مون کي تون ٽڪرجي وئين، مان توڏي جيڪو آ گيلي مان هيڏي وٺي آيس. توهان ڪمپلين ڪئي ڪنهن ٿاڻي تي اين سي ڪٽائي؟ نه مان ڪمپلين وغيره ڪجهه به نه ڪرائي. اڇا هاڻي جو توهان منهنجي بيعزتي ڪئي آهي ان جو ازالو ڪير ڀريندو؟ گهرايان پوليس؟ هاڻي ان جو ازالو ڏسو هڪڙي ڳالهه پوليس گهرايان؟ ها هاڻي ڳالهه ٻڌو اڻڄاڻي ۾ ٿي آهي اها شيء. ڇا جي اڻڄاڻي آهي؟ گهٽي ۾ بيهي ڪري منهنجي ڳچي کان وتو ٿي. ها هاڻي منهنجي ڳالهه ٻڌو منهنجا به ته پئسا ويل هيا به پئسا مان کنيا تنهنجا؟ صاحب ٿڌو ٿي ڳالهاء هاڻي جيڪو آ. مان هاڻي پوليس گهرايان ٿو. صاحب صاحب پاڻ ۾ آهيون نه. هي وٺو صاحب. نه رشوت. نه رشوت ناهي صاحب هي مٺائي آ. ڇا؟ ها هي مٺائي آ توهان جي بس. بهرحال مان نئون نئون هتي ڊيوٽي ڪيان ٿو ايس ايڇ او آهيان هي شي منهنجي لاء آهي غلط. سائين هاڻي بس غلط آ بس اسان معافي ورتي سين نقصان ٻئي پاتا صاحب منهنجو آئنده جي لاء سوچي سمجهي ڪنهن جي نه نه انشاء الله آئنده ائين نه ٿيندو صاحب ائين نه ٿيندو بلڪل. هي ته شڪر آ ڪو هتي وڃان غريباڻو محلو آ ڪو سي سي ٽي ڪيمرا ناهي جيڪڏهن ڪيمرا هجي سڀاڻي اهو ويڊيو منهنجي معنيٰ ڊپارٽمينٽ تائين پهچي ايس ايس پي تائين پهچي ته منهنجي عزت ڇا رهي. بلڪل صحيح ٿا چئو تان. ٿورو عقل کان ڪم وٺندا ڪيو. صاحب تان کي آچار آچار واچار تان کي ڏيون کائو. ناهي ضرورت آچار جي. ڪجهه کائو پيو. بس. مهرباني ڀاء مهرباني. يار 5000 جو آچار ڏنو 5000 هي ڏنو ٻئي هڪ جهڙا آخر مسئلو ڇا هيو يار پڇا به ڪرڻ وسري وئي نه يار هن جو ڀاء ته نه هيو بس يار الله الائي ڪهڙن امتحانن ۾ ٿو وجهي چلو خير آ ڪوئي مسئلو ناهي. الله ٻڌي سائين 5000 جو نوٽ اهڙو لڳي ويو مان ته ائين پوکيانس ته اٺ ڏهه نڪرن اهڙو کڙڪڻو آ. بيوقوف ڪيومانس اهو انڌو مان ئي هيم. سڃاتئي نه بس ائين ويٺو آ خسرو هي به ڌنڌو ڪندو ڏاڙهي مڇ ڪوڙيل اٿس. وڃي تون ميلا ميلا ڪمائي توکي ڪهڙي گهر آچار هلائڻ جي. الله ٻڌي روزي ٿي وئي وري ٻيو ڪو جان ڏسون. واه منهنجا مولا واه. انڌو هن کي ڦريو. اڙي سڄو ڏينهن اڄ ڦريون ٿو وڃائين.